ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. مەن پەرھات، ئۆتكەندە فېيسبۇك لايۋ ۋىدېئودا بىر كۆرۈشكەن، ئاپام توغرۇلۇق ھەم باشقا ئۇرۇق-تۇغقانلىرىمىز توغرۇلۇق بىر گۇۋاھلىق بەرگەن توغرۇلۇق. شۇ بۈگۈن كۆرۈپ تۇرۇپسىلەر، بىز ئامېرىكىدىكى ئەڭ چوڭ ھۆكۈمەت ئامبىرىسى بولغان كونگرېس، كونگرېس نېمە؟ دۆلەت مەجلىسى. دۆلەت مەجلىسىدە ئاشۇ ۋەتەندە بولۇۋاتقان ئىشلار توغرۇلۇق گۇۋاھلىق بەردۇق. ئۆزىمىزنىڭ ھېكايىسىنى ئاڭلاتتۇق پۈتۈن چوڭ باشلىقلارغا، ھۆكۈمەتنىڭ ئادەملىرىگە. ئەمدى بىز بۇ ئىشنى مېڭىۋاتقانغا ئالدى كەينى بىر ئايدىن ئېشىپ قالدى. ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن بىللە، چوڭ ئاپام، كىچىك ئاپاملار بار. ئۇرۇق-تۇغقانلىرىم، مەسىلەن، نەۋرە، ئاكا-ئىنىلىرىم بار. كۈندە كېلىمىز دېگۈدەك، ھەپتىسىگە بىرەر ئىككى قېتىم كېلىمىز، ئىمېيل يازىمىز، پاراڭلىشىمىز. مەن ئۆزۈم ۋىرجىنىيەدە تۇرىمەن، ماڭا ھەرىكەتنى ئامال قىلىپ بولسا، مانا شۇ ئامېرىكىدىكى ئۇيغۇرلار دەۋاتىمەن. ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭكى ئاشۇ رېپرېزېنتېتىۋگە، سېناتورغا خەت يېزىڭلار، DC گە كېلىپ كۆرۈشۈڭلار، ھېكايەڭلارنى ئاڭلىتىڭلار. بىز ئاپام سولانغانغا 7 ئايدىن ئاشتى. بىز ئالدى كەينى كېلىپ قىلىۋاتقانغا 2-3 ئاي بولۇپ قالدى. سالى بىلەنمۇ كەلدۇق، ئۆزىمىز بىلەنمۇ كەلدۇق. سالى ھەممە ئادەمنى بىلىدىكەن، ھەممە ئادەمنى يولغا باشلايدىكەن. سالى بىلەن پاراڭلاشساڭ بولىدۇ. ماڭا ئىمېيل يازساڭلار بولىدۇ، كۆرەلسەڭلار بولىدۇ، بولمىسا تورغا چىقىپ ئۆزۈڭلار ئىزدىسەڭلار تاپالايسىلەر كىمنىڭ كىم ئىكەنلىكىنى. بۈگۈنكى يىغىن بەلكىم تورغا چىقىدۇ ياكى چىقمايدۇ. شۇنچىلىك ئوبدان بولدى. بىراق بۇنىڭدا يەنىلا ئادەمنىڭ ئاۋازى ئاز. ئامېرىكىلىق سۆزلەۋاتقان كونگرېسمېن، كونگرېسۋۇمەننىڭكى ئاۋازى ئاز. ئامېرىكىدىكى ياشاۋاتقان پۈتۈن ئۇيغۇرلار مەيلى قانداق بولۇڭلار، كېلىپ سۆزلەڭلار، پاراڭلىشىڭلار. ئۇقتۇرۇڭلار، بىز بېشىدا يېڭى كەلگەن ۋاقتىمىزدا ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكىنى، نېمە ئىش بولۇۋاتقانلىقىنى چۈشەندۈرەتتۇق. بىر نەچچە قېتىم كەلدۇق، ئاخىرىدا قوپاپ، مەن پالانچى، مەن ئۇيغۇر دېگەندىن كېيىن سېنىڭ خەۋىرىڭنى بىلىمەن، بىز مانداق مانداق ئىش بولۇۋاتىدۇ سىلەرگە دەيدىغان بولدى، قوشۇلدۇق. بۈگۈن ئاتايىتەن بىزنىڭ كونگرېسۋۇمەن چىقىپ سۆزلىدى بىز توغرۇلۇق. مېنىڭ شەخسەن ئۆزۈمنىڭ ئائىلەم توغرۇلۇق، ئاپام توغرۇلۇق سۆزلىدى. ئۇلار خەت يازماقچى بولۇۋاتىدۇ خىتاي ھۆكۈمىتىگە ياكى ستېيت دېپارتمېنتكە. شۇڭلاشقا مەسىلە ھەممىڭلارنى ئالدىغا چىقىپ سۆزلەشكە نېمە قىلىمەن. بىز سۆزلىدۇق، قورقتۇق، ساقلاپ باقتۇق، ئەڭ ئاخىرى سۆزلىدۇق. ئۇنىڭ خىتاي تەرەپتىن جاۋابىنى ئاڭلاپ بولدۇق. بىراق ئەمدى قورققۇدەك يېرى قالمىدى. رەھمەت ھەممىڭلارغا. ئەسسالامۇئەلەيكۇم، مەن ئىسمائىل. بۈگۈن مەنمۇ بۇ يەرگە كېلىشىم سەۋەبتىن شۇ ماشۇلارنىڭ نېمىسى ئاڭلىتىپ، ماشۇ ۋىتنېس بولۇپ، ۋەتەندىكى تۇغقانلىرىمىز دەپ ۋىتنېس قىلىپ، ماشۇ ۋەتەندە نېمە ئىش بولۇۋاتقانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن كەلدۇق. بۇ يەردە گەپ قىلالمىغان بولساقمۇ، ئاشۇ مىتىڭ تۈگىگەندىن كېيىن، ئاشۇ چېيرمەن ئۆزى بىلەن كۆرۈشۈپ، ئۆيىمىزدىكى ئاشۇ تۇغقانلارنىڭ ئەكىرىپ بەرگىنىنى دېدۇق، ئاڭلىدى. يەنە ئۇ چېيرمەن دېدىكى، بىز سىلەردەك شۇ جىقراق ئادەم كېلىپ، ھەر بىر ئاشۇ قايسى يەردە ياشاۋاتقان، قايسى شتاتتا ياشاۋاتقان بولساڭلارمۇ، ئاشۇ رېپرېزېنتېتىۋكە، سېناتورلارغا گەپ قىلىپ، ئۆزۈڭلارنىڭ تۇغقىنى بولسا، شۇ ئاغىنەڭ تۇغقىنى بولسا، ئاغىنەڭمۇ چىقىپ، ئاشۇ دېسۇن، بىزگە بىلدۈرۈشۈڭلار كېرەك. بىزگە بىلدۈرمىسەڭلار، بىز ھېچ يەردىن ئۇقمايمىز. سىلەر ئەڭ ئىسپات بولىسىلەر، شۇنىڭغا جىقراق سىلەردەك ئۇيغۇرلار كېلىپ دېيىشى كېرەك دېدى. شۇنىڭ ئۈچۈن شۇنى دەيمەن. چىقىپ، ئىنشاللا ئىشلىرىمىز ياخشى بولار. ئىسمائىل دېگەندەك، ماۋۇ ستېيت دېپارتمېنتنىڭكى ھازىر ئېۋىدېنس، ماۋۇ ئىسپات قىلىپ، پۈتۈن ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭكى ئۇرۇق-تۇغقان، ئاتا-ئانا، ئەل-ئاغىنە، دوست-بۇرادەر بىلىدىغانلىرى توغرۇلۇق ئىسپات توپلاۋېتىپتۇ. يېقىندا ئاشۇنىڭ ھەممىسى ئارقىلىق خىتايغا بېسىم ئىشلىتىدۇ. كۆرىدىغان ھەممىنى كۆرۈپ بولدۇق، قورقىدىغان ھەممىنى قورقۇپ بولدۇق. مەنچە ۋاقتى كەلدى. شۇڭلاشقا ھەممىڭلارنىڭ ئالدىغا چىقىشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. مەن بىر سۆزنى قوياي. مەسىلەن، ئىنگلىزچىسى يوقلارغا سالى ياخشى ياردەم قىلىدۇ. پۈتۈن ئەسسالامۇئەلەيكۇم بارلىق ئەزىز قېرىنداشلار. ئامېرىكىدا تۇرۇۋاتقان بارلىق ئەزىز قېرىنداشلار، ئامېرىكىدىكى ئۆزىمىز تۇرۇۋاتقان شتاتلارنىڭكى پارلامېنت ئەزالىرىغا خەت يېزىش، ئالاقىلىشىش، بۇ ئەڭ ياخشى ئۇسۇلكەن. ئۆزىمىزنىڭ بارلىق ئەھۋاللىرىمىزنى ئىمېيل ئارقىلىق، تېلېفون ئارقىلىق چوقۇم يەتكۈزۈپ تۇرۇشىمىز ئاساسلىق تاللاشلىرىمىزدىن بىرى ئىكەن. شۇڭا قېرىنداشلىرىمىزغا بۈگۈنكى پارلامېنتتا ئۆتكۈزۈلگەن، دۆلەت مەجلىسىدە ئۆتكۈزۈلگەن ئۇيغۇرلار ھەققىدىكى يەنە بىر قېتىملىق ئىسپات ئاڭلاش يىغىنىدىن كېيىن، دوستلارغا، مۇشۇ يەرگە كەلگەن دوستلار بىلەن تەڭ ئۇچۇر بېرىۋاتىمىز. مەقسەت تېخىمۇ كۆپ قېرىنداشلارنىڭكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ۋاسىتىسى ئارقىلىق ئۇيغۇرنىڭكى دەردىنى ئەمەلىي پاكىتلىق ئاڭلىتىش ۋە قىرغىنچىلىقنى توختىتىشتىن ئىبارەت. شۇڭا قېرىنداشلارنىڭكى تەرجىمان مۇخبىرلارغا سۆزلەيمىز دەپ قالساڭلار، مۇخبىرلار ئۇيغۇر ئاگېنتلىقى ئارقىلىق ئەڭ ياخشى ئۇسۇلغا ئېرىشىسىلەر. سېناتورلارغا خەت يازىمىز دېسەڭلار، ئىمېيل يازالماي قالساڭلار، بىز تەييارلىغان بىزدە فورماتلىق ھۆججەتلەر بار. ئادرېسلار بار. قايسى شتاتنىڭكى قايسى سېناتور ياكى ئاۋام پالاتا ئەزاسى بولسۇن ياكى كېڭەش پالاتا ئەزاسى بولسۇن، ھەر قانداق دېسەڭلار خەت ئۇچۇر بىزدە بار. سىلەرگە تەمىنلەيمىز. شۇڭا قېرىنداشلىرىنىڭكى ۋاقتىدا قاتنىشىشىنى ئۈمىد قىلىمىز. رەھمەت. مۇشۇ دېمەكچى ئىدۇققۇ؟ ھە.